قاضی ٻہہ رہے۔ بادشاہ فرمائے، قاضی، میکوں پناہ ݙے۔ اے آہدے، نہیں مولا، غربت اچ جیڑھا سنگتی چھوڑ ونڄے، بُجھل جا تے ݙکھ ڈھیر لڳدے۔ آہدے، نہیں مولا، گھر ڄل ونڄݨ دے خطرے ہن۔ سید آہدے، چلو میکوں پناہ نہ ݙے۔ پہاڑ ہی مصائب دا، اڄ دے حصے دیاں مجلساں مکین ہر جاہ تے میݙیاں۔ تے تہاݙے تے میکوں توقع ہے، تہاݙی ہائے عرش تک ونڄے۔ سید آہدے، پناہ میکوں نہ ݙے، میݙی جوڑی کوں ݙے۔ اے آہدے، ڳل تاں ہکا ہے، پناہ تیکوں ݙیواں یا تیݙی جوڑی کوں؟ پہاڑ ہی مصائب دا۔ تے ایں آکھیا، نہ پناہ نہ تیکوں ݙیناں، نہ تیݙی جوڑی کوں ݙیناں۔ سید آہدے، ٹھیک ہے، پناہ میکوں نہ ݙے، میݙی جوڑی کوں نہ ݙے، ہک منت لا۔ اے آہدے، کیڑھی؟ سید آہدے، توں در کھول، لفظ سݨے، میݙے پتراں کوں اندر گھن ونڄ۔ جیڑھی جوڑی میݙی اندر پہنچ ونڄے نا، ول در بند چا کریں۔ اشارہ سمجھیں تے گھر تک رووݨا ہے۔ جیڑھی میݙی جوڑی اندر ٹر ونڄے نا، تاک ہوسی بند۔ توں دروازے دے ویلاں وچوں ݙیہدا رہیں۔ جیڑھے اے سامݨے ڳلی والا موڑ میں مڑ ونڄاں، وت میݙی جوڑی ٻاہر ٹور چھوڑیں۔ واہ بھائی واہ۔ نوکر بابا، ہتھ نہ مار بابا، میݙی مجال ہے، میݙی مجال ہے، میݙی ہائے دے صدقے۔ وت میݙی جوڑی ٻاہر ٹور چھوڑیں۔ قاضی آہدے، اے ڳالھ نہ منے۔ دعا منگی کر شالا پتراں دے سامݨے پیو کہیں دیاں منتاں نہ کرے۔ پیو منتاں کریندے، پتر ݙیہدن تر تر تے قاضی دے منہ دو۔ وی بابا ہتھ ٻدھے، قاضی ہک ڳالھ ہی نہیں منیندا۔ ہش وی خون آ جوش آئے۔ چھوٹے پتر پیو دے سامݨے ہتھ ٻدھن۔ لفظ سݨیندے، گھر اندر تے بستر تے دعا کرنی ہے۔ ہتھ ٻدھ کے آہدے، بابا، جی ٻچڑا۔ بابا، توں سویر دا اینجھا منتاں کریندیں، قاضی تیݙی ہک ڳالھ نہیں منیندا۔ بابا، اساں ہاشمی خون ہیں۔ بابا، توں قاضی دیاں منتاں نہ کر۔ بابا، توں اے ڳلی گھن ونڄ، اساں اے ڳلی گھن ویندے ہیں۔ بابا، ساݙی اپݨی قسمت، ساݙی ماں دی قسمت، توں اے ڳلی ٹر ونڄ، اساں اے ڳلی ٹر ویندے ہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ کوکا مار کے رونے کرو، علی اصغر دی ماں دی سنت ہے، ماتمیاں چ نہ ہوسی آ، عزاداراں چ نہ ہوسی آ۔ نہیں منی قاضی۔ ہݨ اے اس طریقے نال پتراں کوں ہاں نال لئی۔ روندا روندا آ کے ڳلی دی نکر دے وچ مسلم زمین تے ٻہہ ڳئے۔ آہدا ٻیٹھے، میݙا اللہ، مسلم دی پہلی تے آخری دعا ہئی کہ میݙی جوڑی کوں نندر آ ونڄے ہا، میں ڳلی سما کے ٹر ونڄاں ہا۔ چھوٹی اولاد آلیو، مسلم دعا منگی ہے، پتراں کوں نندر آئی ہے۔ مسلم ایویں ٻیٹھے جیویں نمازی تسبیح تے۔ پہلے وݙے کوں سینے نال جدا کر کے سمجھ۔ وݙے دا ہتھ پکڑ کے چھوٹے دے سینے تے رکھیس۔ چھوٹے دا ہتھ پکڑ کے وݙے دے سینے تے رکھیس۔ تے رو رو کے ٻیٹھا تے میݙا لال، چھوٹے بھرا پتراں دی جا ہوندے۔ ایکوں رات کوں تس لڳدی ہئی، توں ڄاݨ، بھرا ڄاݨی، میں ٹرا ویندا۔ ہݨ میݙا تیرے تے سوال ہے۔ مسافر لوگ ہی میݙی مجلس وچ موجود ہوسن، جیڑھے سفر کریندے ہوسن۔ اساں سفری لوگ ہیں۔ مسافر کلھا سامان رکھ کے نہیں ویندا۔ مسلم ݙو لال ڳلی سما کے ٹر پئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ٹرے، نو دفعہ پچھوں ولے۔ ویندا ہا، پتراں دی محبت مجبور کریندی ہے۔ 77 میل اچ کوفہ آباد ہے۔ ہزاراں دی تعداد توں کوفہ دی آبادی ہے۔ جیڑھے کوفہ دے زوار ٻیٹھے ہو، 77 میل اچ کوفہ آباد ہے۔ پچھے ولا آندا، پر جوڑی کوں چمیا۔ چمیا، کھٻو چمیا، وت ٹر پویا۔ نویں دفعہ رو کے آہدے رب دے حوالے۔ ودے گزرائے۔ بس روندا ہویا مسلم توحہ نامی مستور دے در تے آئے۔ توحہ دی وی میں تشریح کیتی ونڄاں، ہو سڳدے کہیں بندے کوں پتہ نہ ہووے۔ نالج اچ اضافہ ہو ویندے۔ عزاداری جو ہے، نالج اچ اضافہ ہوندے، کیونکہ کوفہ دے وچ جیڑھی عورت ہے نا توبہ، اے بیوہ ہے، اے بادشاہ دی محبت رکھدی ہے، منݨ آلی ہے۔ جݙاں مولا علی دی کوفہ دے وچ شاہی رہی نا 4 سال کجھ مہینے، تے مولا دے سامݨے ونڄ کھڑی ہے، بادشاہ، میݙا گھر دا مکان کوئی نہیں، ہک مکان بݨوا ݙے۔ آئے صوفی مدینے آلے۔ مولا نوکراں کوں بھیڄے، ایندا ہک نہیں تے ݙو مکان بݨاؤ۔ آہدی مولا، میکوں ضرورت ہکے دی ہے۔ بادشاہ دے آنسو لڑھن ݙاڑھی چوں، کپڑا تے آئے۔ مولا، روندا کیوں ہے؟ فرمائے، توبہ تیکوں ہک ضرورت ہے، میں ݙو ایں واسطے بݨویندا پیاں، ہک مکان توں اپݨے استعمال واسطے رکھیں، ہک مکان دا دروازہ بند رکھیں۔ مولا، خیر تے ہے؟ فرمائے کہ رت ہوسی آ، میݙا مہمان آسی آ۔ میݙا مہمان ہوسی آ، باغ لٹئی ودا ہوسی آ۔ اللہ مان، اے اوکوں رہائش ݙیوے۔ ٹھیک ہے مولا، حکم۔ ہݨ مسلم روندا ہویا اوں توبہ دے دروازے تے آ کے نا، ٻیٹھے، زانو بلند ہن، زانواں تے پیشانی رکھی ٻیٹھے۔ روندا ٻیٹھے۔ توبہ دے کناں تے رووݨ دی آواز ڳئی مسلم دی۔ جلدی نال بھڄ کے دروازہ کھولیس۔ ݙٹھیس غریب ہے، جیڑھا زانواں تے ہتھ روندا ٻیٹھے۔ توبہ سامݨے آئی ہے نا، کیوں رونا ہے؟ تیݙا اپݨا گھر کوئی نہیں۔ رو رو کے پئی آہدی مسافر، تیݙا اپݨا گھر کوئی نہیں۔ نوکر بابا رو کے فرمائے، مائی، میݙا گھر ہویا، ایں ویلے رات تیݙے دروازے تے لڳا۔ واہ واہ۔ عباس دی بھیݨ انہاں تے راضی تھی، توں ٹر آئے، عباس دی بھیݨ لاہور تے کر جو کھلو نواز ہے، وہ یہی بیٹھی ہوسی۔ اور رو کے فرمائے، اندر آ، نوکر مرو جی، اندر گھن آئی ہے، بستر بݨیندی کھڑی ہے، مسلم روندا ہے، پاݨی گھن آواں، مسلم روندا ہے، کھاݨا گھن آواں، مسلم روندا ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، ہاشمی روندے تاں نہیں، موت توں ݙر ڳئے، روندا کیوں ہے؟ ماتم کر کے آہدے، توبہ، میں مجبور ہاں، میں تیݙے نال ڳالھ کرینداں، کوئی پیو ہووے، وطن توں ٹرے، کلہا نہ ٹرے، جوڑی نال ہووے۔ کہیں شہر چ پناہ گھنے، شہر دشمن بݨ ونڄے، جوڑی نکھڑ ونڄے، انہاں پیواں کوں سکون نہیں آندے۔ میں کلہا نہ وی، میری جوڑی نال۔ مرحبا، ݙیکھݨ والا کوں پڑھ ݙیندا۔ اے وقت انہاں دے سمݨ دا ہے، آرام کرݨ دا ہے، ماں دی گود دا اثر ہے۔ نوکر ہاں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، توں ہجرو نہ، میں کیوں کنجوسی کراں؟ اور رو کے فرمائے، جوڑی نال ہئی، توبہ بھڄݨ لڳی آہدی، توں اتھائیں ٻہہ، میں تیری جوڑی گھن آواں۔ اور رو کے فرمائے، توبہ ڈھیر نہ روا، میں اوکھے سمائے۔ انہاں دی ماں نال کوئی نہیں، انہاں دیاں بھیݨیں کوئی نہیں، اوکھے سمائے وی ساری رات روندا رہے۔ سویرے ݙینہہ تھئے، مائی دا پتر ہے جیندا ناں بلال ہے، سامݨے آ کھڑے، اماں کون مہمان ہے؟ جیڑھا ساری رات ستا نہیں، نوکراں نوکراں روندا رہے، ستا نہیں ہے۔ اور رو کے آہدی ہے، حیا کریں، حسین دا وکیل ہے۔ مرحبا، مرحبا۔